Voilà, là, la position شويه bizarre. الله يا سيدي وهي لي ولي وهي لي ولي ولي وهي لي الله يا مراد الله صلى على نبينا فوالا سيتي ان بيتي اكستري كنا في مانيش مود بزاف قناوه مانيش في هذاك العفسيس دوك صاحبي كنت شتي غير لازم شويه لازم نعرف هكذاك على بالك جمال لازم نركبها القناوه لازم تجي لها حبه حبه جهه هي اللي تجي وحدها دونك فوالا واش قلت لي جمال قلت لك وحدها تجي ماشي هكا وحدك تروح لها هي تجيك شو الحاجه هكا تبدا تستغفر تبدا اكزاكتومون دي مومون تحب تلعب قناوه ولا تحب تلعب كومبري لازم نجيب قنبري لازم اقسم بالله لازم يجي كمل لنا شويه حكينا شويه كاش نهار هكا زعما الشباب انا واش نشتي من واحد هكا ربي يبارك ناجح في حياته ويزيد ان شاء الله صاحبي تزيد تنجح اكثر واكثر نشتي يحكي لنا زعما على هذوك الايامات اللي ما كانش فيهم حق الدخانك فاهم قال بغينا نطلعوا كونسير عيطوا لي زعما اذاعه وما كانش عندي حق الطاكسي ورحت سلفت وبالبر هذيك كما البنا كش ما كان هذوك مستحيل ما صراولكش راني سير بلي كون ما صراولكش ما يكونش جام تاع اليوم والله ما يكون جام تاع اليوم شكون اللي تربى في مغرب فمو ذهب بيان سور هذوك احكي لنا شويه ولا هذوك تاع الموس الي كمل قول احكي لنا فكرنا في كاش حاجه يا خو شوف اللي يكذب عليك اللي يقول لك ابار اللي عاشوا في الريش وكذا هو على كل حال بصحتهم كذا حنا ماناش نهضروا عليهم فوالا ايزون با الدروا سي تا الدروا دافوار دي بارون انفستون مي انا واحد كبرت avec les moyens اللي مديتهم لروحي اي بيان سور واحد ما لازمش ثاني كيفو با كي لوبلي الناس اللي عاونوه انا جافي دي زامي اللي عاونوني بزاف باغ اكزومبل سي دي زيكزامبل بات مي تري تري امبورطون بور موا à l'époque شغل pour se déplacer زعما يعيطوا لي من راديو ولا اون تيلي نروح نجوز فيها زعما 2006 2007 عندي كروسه ما عندي والو جا ابان تحكم البوس وكذا à l'époque تسكن في رويبه نشفى كاين بوس رويبه تافوره ديريكت تخلص 2000 دراهم ماشي لك يروح نتايا ولا شي يفوتك الوقت ولا راديو تروح تمشي موراها بغيف لازم يفاليك يوصلك واحد وكان على ليبوك كانوا صحابي يوصلوني والله كانوا ولاد حومه هكذا كان يقراو معايا ايتو يدوني من رويبه حتى لا راديو ايماجين جبده شغل طور وكذا وفواياج ويقعدوا معايا ويسمعوا ليميسيون و شغل فريمون يمون دوني شغل فريمون الكوراج اي عاونوني بزاف ديجا ايماجين premier album اللي درتو avec الجروب على ليبوك اسمه ماما درت ديديكاس سبيسيال ديديكاس صاحبي اللي كان يوصلني في الالبوم اليوم تروح تشوفه اسمه غانو على ليبوك كان بابا يخلي له طوموبيل كان يوصلناك شايف اون ايتي بانيتو ومن بعد موراها على بالك
tu commences à gagner un peu d'argent. Bon, gagner. كما قلت لكم قبيله ربحنا البرومي كونسير ربحنا فيه 50,000 راك شايف وبعدها بتيت ا بتيت تولي tu mets un peu d'argent de côté تسلف والله غير ياخذ دي فوا شغل الجيتاره في ظهري ندير ستوب راك شايف باش نروح واحد الاخر كنا نريبيتيو في عين طاية في لا ميزون جان تاع عين طاية شي كي ندير ستوب فرحان وداير في بالي باللي السيد اللي رحمة الله راح يسقسيني على الجيتاره ونقصر له ونطيح له شغل الارتيست ويعجبو الحال ويوصلني حتى الميزون جان باسكو نورمالمون يوصلك في الدخله تاع راك شايف تاع عين طاية تما باسكو ماشي طريق واحد يرفدك في ستوب برك فينالمون لا بليبار اللي كيوصلوني تحير في هكذايا وكاين اللي يعرفوا لا ميزون جان تاع عين طاية شغل ماشي جابده شويه راك شايف وفي الليل تكمل وكاين اللي معنا في الجروب كانوا يحطونا ايتو فريمون سيتي دي بيريود انا ما نكذبش عليك زعما باش نقول لك Ahmed, bah, même Ahmed, c'est qui peut te raconter ses expériences. Je pense qu'on a eu à peu près les mêmes expériences. Ouais, il chante avec Day. Il a معاهم ثاني percussion. الله يسلمك. Ça fait plaisir que tu sois là, Ahmed. انت احمد Voilà, je suis en train de raconter. كيما راه هو رواح جروب كيما راكم يعني ان شاء الله برك الكونيكسيون تاعكم تكون مليحه ما تكونوش كيما الكونيكسيون تاع الجام كونوا كيما الجام بصح ماشي كي الكونيكسيون تاعو والله الجروب الداي فيه عادي انا ما تكونش كاع كيما الكونيكسيون ديالي شريكي جيسبر دونك هذا ce que je voulais partager معاكم c'est surtout la volonté c'est pas les galères كاع كل واحد وكيفاش يلا غالير شايف انا لي غالير ديالي ما كاش كيفاش نروح ما كنت صدق كنت نحشر pour acheter un instrument وكذا الحق c'était pas vraiment une galère où tu te dis وكنت كاع ما عنديش باش نشريه وكذا انا ما كنتش نتكيف على ليبوك شايف سي با واحد ما انا بونس واحد ما يزيدش عليها بزاف juste il faut dire que les moyens راهم autres c'est pas que le fait d'avoir un argent de poche وكذا les moyens شريك لي سي ici كيكون عندك les moyens في راسك et tu sais que avec tes moyens tu peux te satisfaire sans avoir recours à d'autres personnes les balak huma quand ils vont te donner les moyens ils vont te maîtriser un peu ils maîtriser tu vois ce que je veux dire donc par exemple à l'époque كنت ندير موسيقى ما نتكلمش زعما مع الناس ما تتكلمش على واحد يجوزك في الراديو ولا واحد tu fais une musique la musique هذيك elle va faire de toi quelqu'un d'important quelqu'un d'exigeant quelqu'un qu'on appelle on peut l'appeler pour passer une radio c'est-à-dire الخدمه ديالك هي اللي حتجوزك ماشي واحد يعرفك هو اللي راح يجوزك et ça a toujours été comme ça que ça soit avec le groupe avant ولا في لا كارير سولو ديالي ما نشغلكم ديروا كيما انايا ولا شغل اكزاكتومون je partage mon expérience معاكم et alhamdoulilah jusqu'à maintenant tu me trouves jamais en train d'appeler quelqu'un pour lui dire écoute راني سمعت بلي عندكم مهرجان تيمغاد ولا مهرجان جميله ولا مهرجان الهواء الطلق ولا وانا واسمي احمد جميل غولي والالبوم ديالي والاسم الفني ديالي جام وكذا نو يعيط لي يقول لي وي الناس حبوا تكون معانا في اسمه في المهرجان ديالنا وكذا بيان سور افيك غون بليزير الناس كيعيطوا لك شايف سي بوكو ميو شغل سي واحد لا سونساسيون خير ملي تعيط وتقول لهم فوالا راني حاب نلعب وكذا وكلشي بيان انت مع انا جو سوي با ان تران دو كريتيكي الناس اللي يعيطوا باسكو سي اوسي سي ان اوتر بروسيسوس سي اون اوتر فاصون de travailler de voir les choses évoluer par contre هاد لا فاصون تاع quand tu travailles والخدمه ديالك هي elle te permet de travailler ou elle te permet qu'on t'appelle des festivals ou des concerts ou même des privés علاش يعيط لك باسكو على بالو بلي سي دير كونسير ديالك الناس يجوا يشوفوك عندك des fans ou des gens qui t'écoutent qui aiment bien ta musique ils vont payer un ticket باش يجوا يشوفوك وهو راح يخرج فيها سي ان بريفي ديك بالك بلي راح يعيط لك على صلاحو سي با باسكو جا ما عجبوه ولا باسكو سي بوز يو نو
parce que c'est un business. Ou si toi, tu es quelqu'un qui ramène de l'argent, c'est-à-dire si ta musique elle marche, ou ناس يجوا يشوفوك, ça veut dire que tu as gagné. C'est الموسيقى ديالك اللي غيتباع. C'est الخدمه ديالك اللي غيتباع, ماشي انت اللي راك tu fais le commercial وتروح demander للناس وكذا كيما راح تلقى الصاغ. صاغ exactement. Voilà, c'est ça. Pour résumer, كاع واش قلت دوكا جمال, c'est que soyons indépendants, sois autonome, dire موسيقى de qualité, dire quelque chose qui est sincère, تخرج منا, تخرج من القلب, راك شايف, لا ما تقعد تحوس اسكو هذه تعجب الناس ما تعجبش الناس, اسكو جا فا فير دو سوكسي وكذا وكلش. يا خو تعجبك نتايا اون بروميي ليو سي ديجا بيان, تعجبها يماك والونتوراج ديالك سي ديجا بيان وكونتينيو, باسكو على بالك et ça peut-être ça va être le prochain sujet, c'est les étapes. Il y a des étapes في كلش, surtout في la musique. Des fois on a envie de griller les étapes. Quand tu vois زعما نقولوا, je prends l'exemple كيما تقول انت جمال بكل تواضع, يشوف جام اليوم راهو يدير دي كونساي بروغرامي بدي فيستيفال انترناسيونال, دار البوم, يقول الالبوم ديالو داروا اوتو برود وكذا, يقول لك انا ثاني كان حاب ندير كيما جام ما كاش لي موين. اذا حاب دير كيما جام دير جام, ما دارش بلي موين. Bon, désolé, je parle à la troisième personne, jam, non. J'ai juste pris un exemple et je déteste ça. Donc, l'artiste, il n'a pas pris. ما طولوش les moyens باش اليوم ما يكونوش راه. صح. Donc, il a cherché les moyens هذوما في l'entourage ديالو وفاش يقدر. Donc, كي نقولوا فاش تقدر, ça veut dire c'est les moyens هذوما بازيكا وين تقدر تريبيتي. اسكو عندك انسترومون, اسكو يقدروا لي ميوزيسيان يتبعوك في البروجي ديالك وكذا. سي تري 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 بازيك et ça devient de moins en moins basique quand ça évolue. C'est-à-dire tu fais premier concert, deuxième concert, et tu commences à louer un studio وين تريبيتي, تروح بقدرك تاع un bon son ou le son هذاك يكون مليح. C'est-à-dire tu vas répéter ou la composer des chansons plus élaborées parce que تسمع روحك مليح, ماشي كيما بكري le son تاع la maison ديال هذاك كي نشفاش لك لي كو يا ربي يسمح لهم. مي بون الله غالب, هذه جو بو دير الله غالب باسكو ا ليبوك شغل ميزون جان هذه كانت مهجوره كامل, دايرين فايونس في الحيط. دير فايونس في الحيط مالا ندخل له تكتب في الباب, تكتب موسيقى, قاعه الموسيقى. بون داروا في الحق, داروا فينا الخير, والبروبليم سي حنا نقولوا داروا فينا الخير وهي ما كان لا خير لا والو. السي محمد هو دي دار الشباب, صادق داري قبل ما تكون دار المدير هذاك اللي حاكمها. Dites-vous que on a des droits. On a des droits basiques, fondamentaux. C'est que زعما عندك الميزون جان سي حقك انت قبل ما تكون حق الديريكتور اللي حاكمها ولا حق المعلم هذاك ولا شي شكون اللي يكون تما pour te donner des leçons ou donner des cours. دير بالك tu as plus le droit que lui تما اللي هو اللي راهو خالص. Donc voilà, prenez l'initiative de chercher un peu où عندكم les droits. Je parle bien sûr du côté موسيقى, les موسيقى. Donc voilà, après je parlais des étapes. تسمع الحمام شريك والله كي تكون تما تكون تلعب شغل تسمع روحك بزاف منهم كاينين, راك شايف لو سون يساتور او بو دي شحال 1 heure. مي بون حنا كنا نريبيتيو 4 سوايع 5 سوايع نورمال. Mais à partir de 1 heure, il n'y a plus de définition. ما كاش définition في الفيلتر تاع الموسيقى تاع راسك هذاك. كلشي يسمعوا كيما تلعب. Donc il y a pas de perfection. Donc les détails, les petits détails هذوك تاع les compositions, les arrangements كذا ما راحش تسمعهم. Impossible. Et surtout pour les chanteurs, quelqu'un qui chante dans une salle où كاين l'écho, où il n'est pas adapté pour les répétitions, دير في بالك بلي راح تطلع معوج. Tu vas faire des répètes, des heures de répètes où tu chantes pas très juste. Donc le moment où tu vas rentrer en studio, tu vas mettre ton casque, بعد تغني ولا gestion يقول لك plus juste que ça. Essaye de chanter plus juste que ça. Allez juste. Et là tu te rends compte حتى وين vraiment tu réadaptes ton oreille par rapport à un environnement qui est plus ou moins adapté pour une bonne écoute. Et à ce moment-là tu dis يا رب تغني في حمام كما قال صاحبنا. الله يرحمه. Donc حمام كاع on a l'impression qu'on chante bien. C'est pour ça que je chante sous ma douche et j'ai l'impression que je chante bien.
parce que l'écho هذاك il donne un effet اللي حنايا نديروه سي غريب هذاك شايف نديرو في اللوجيسيال. انا l'impression qu'on chante bien. Et روح دير تشوف نحي كاع لي زيفي هذاك مي الكاسك وعطيني سون بريت في الميكرو. C'est là où les gens ils sont obligés de mettre les correcteurs, les autotunes, voilà les effets هذوما كامل pour camoufler les imperfections à la voix. Avec je suis très très fier quand je sors d'une séance d'enregistrement et autotune c'est 0-0, c'est-à-dire je l'utilise pas كامل. والو La voix d'y aller elle est brute. L'autotune ça peut être nice حبيبي. زيد خمم. جمال صافا. والله تري بيان يحيي انت راك حي. الجام باغي نسقسيك واحد الكيستيون مهمه بزاف. الشايب وهذه على بالي وحده عندك ما تهضر فيهم. الشايب وشي هما دوكا نحكيو على البيرسوناليتي تاع باش تنجح باش تكون باش تكزيستي باش توصل. كاين حاجه يقولوا لها علاقات كاين حاجه يقولوا لها عباد كاين حاجه يقولوا لها سكيلز لازم يكونوا في شخصيتك. دوكا الشايب تاع شي ما لي بوين اللي تشوف فيهم لازم يكونوا في شخصيه اي واحد وخاصه لارتيست الجيريان باسكو حنا دي الجيريان ما نستناش واحد من اليو اس اي يعطيني دي كونساي باسكو حنا بعد جايين زي راك فاهم جايين مختلفين. راك تسمع فيا جام. C'est vrai que l'artiste algérien il est différent des artistes du reste du monde parce que on a une particularité, c'est que rien à voir avec la musique, mais on a une fierté qui est un peu surdimensionnée. On est fier de ce qu'on fait, même si on ne le fait pas très bien, on ne le fait pas les normes de l'international. Toute l'Algérien il est toujours spécial, il y a un truc en plus. L'Algérien, c'est pour résumer, il a toujours يقفل الهضره بune vanne. C'est-à-dire هو اللي يخليه يهضر باش يدير لك شايف une vanne. Donc je pense que des conseils, peut-être des conseils par rapport à mon vécu, par rapport à l'expérience que j'ai eue pendant 15 ans في الموسيقى, c'est que نقولها بواحد الطريقه شويه بيزار. هضر سي برا. خاصك تقيس شريك. اولا c'est-à-dire il faut pas péter plus que son cul. t'es عندك النيفو ديالك طرطقتها ياك. Non, انا نهضر يا اخي زيد خمم انا نهضر كيما نهضر معاك كيما نقصروا سي جوست كو الناس ils sont invités معنا ils partagent le moment هذا معنا. Pourquoi je dis ça? Je m'explique. Des fois on se surestime. Tu te dis que voilà, tu commences à parler, tu dis حنا les artistes وحنا les artistes. Artiste خلي الناس يقولوها. راك شايف. ما تكونفيرميش الارتيست ديال كوتي الستاتيو ارتيست ديالك بلا كارت ولا بune chanson درتها ولا c'est un parcours. Être artiste c'est vraiment un parcours et jusqu'à maintenant on se permet pas, je me permets pas de dire l'artiste ou انا l'artiste ولا العمق à l'époque وقالوا له l'artiste قالوا نعلم منك تهضر. شايف شغل il faut être tous هذه كامل تحت توصلنا le deuxième point c'est il faut que tu sois modeste. La modestie ça fait partie du premier point اللي هو شغل ما تعطيش قيمه لروحك اكثر من ce que tu donnes parce que c'est là où tu deviens quelqu'un de humble, quelqu'un اللي يشوف الناس يقول لك من بالك متواضع ولا خلي الناس يتهضر عليك. راك شايف سي ان افي ماشي نهضر زعما en tant que musicien ولا en tant que artiste يعني نقول mais quelqu'un qui a vécu plusieurs expériences ou avec le temps j'ai compris que الخدمه ديالك هي اللي تهضر عليك. On ne demande pas plus qu'il en faut parce que pour faire une œuvre il te faut pas beaucoup. Sauf si toi tu as des idées كبار وهاربين وقدام, il faut être à la hauteur de ces idées là. Tu as envie de faire un film خويا, il te faut quelque chose qui filme ومن بعد كلش الابداع ديالك وكلش لا c'est-à-dire le savoir-faire ديالك ou l'ambition ou la motivation اللي عندك pour arriver à donner un résultat intéressant à travers des moyens super simples. Tu as envie de chanter, je dis que commence par chanter juste déjà. Voilà. Avant de chercher la page Facebook ou la page Instagram ديالك ou الناس اسكو يتبعوك est-ce que j'ai des followers ou là apprendre à exercer déjà au chaque dire tu l'exerces justement avec sa propre justesse
وبعدها موراها qui propose quelque chose, essaye d'être original, essaye de ne pas être comme tout le monde. Parce qu'à la balk, c'est. J'ai dit, c'est question pour un ministre ou pour un gens. Et bien, Brahim, il est en train de dire que c'est une question pour un ministre, pas pour un gens. Je réponds avec mon expérience ou le vécu d'Yali et tout ce que j'ai pu remarquer le monde artistique pendant les 15 ans à Doma. 15 ans, c'est pas rien. J'ai fait le tour en Algérie. J'ai fait le tour de les festivals ou les concerts ou peut-être les villes, j'en ai fait plein quand même. بالك برك وقيلا خنش لا ما لعبتش فيها والغواط. En tout cas, j'ai fait presque les wilayas. 40 هكذا كنكون درتهم. Donc, شفت comment ça se passe. Surtout en Algérie, parce que Jamal, en Algérie, comment ça se passe, c'est donne-toi les moyens. Prends une guitare, fais un son. On est d'accord que l'غنية تاع بابيلون الزينة فيها guitare, فيها les snaps هذوك و des voix. Et elle a fait le tour du monde. Ou s'il y avait une autre planète, كون راهي راحت لا بلانيت واحده اخرى شايف. وشت هذاك الشيكر هذاك هو قال لك باللي كان داروا بقرعه كوكا وما باليش واش لايح فيها تشك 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 شيكر هذاك. لا سي من داك يخرجوا دي زيستوار هكذايا بالك كوكا داير فيها الرمل وكذا مي سي لا ميم شوز هذا سي با فريمون هذا سي ان ديتاي مي بور تو دير لا قصدي لي مويان مي دير بوالو بوش عندك دوكا تقدر جام انا الانترفيو اللي درت شي داكور فوالا باش درتو بهذا اخي هو شافي عليه وكنت هذيك هكا كنت تشوف لنا دير بوش عندك صاحبي صاي دوكا ما راناش في لازم كاليتي قاويه والدنيا معنا في لازم هذا وهذا يكون واعر بزاف براتيك صاحبي الجام باغي نسقسيك الله يجازيك انت في 15 ولا 20 ماشي 15 20 قبيله قلت لي 20 بديت 2004 بديت 2004 حسب 16 بي برك اكثر من 15 صاحبي عام واش بك واش لا الشاب واش ما الامور اللي راك تشوف فيها تقول كون غير زعما امور تعلمتهم وفقت بهم في هاد 15 ولا 16 اللي فاتت ودوك راك تقول باللي بالك كون جا واحد قالهم اللي يسمى كون جا واحد وحكى لي هاد الهضره هذه راني بالك ربحت طريق طويله تاع عوام وعوام كاين دي بوان. جمال ça s'est coupé حبست في عوام وعوام. الو السي جمال الو الو je sais pas est-ce que راكم تسمعوا فيا. بون ليكيب اذا راكم تسمعوا فيا ميتي ان كومونتير باش هكذا نعرف اسكو راني اونلاين ولا لا. الو اسكو راكم تسمعوا فيا اللي راكم في لاباج باسكو راني نشوف روحي وحدي. Bon, je vais voir la page Facebook. رانا نسمعوا فيك. فوالا تري بيان. ويطلع لا كونيكسيون من قبيل ويطلع لا كونيكسيون فينالمون هو اللي تكوبات له. ايوا. Ah bah si on s'entend très très bien donc là je parlais de est-ce que لازمنا les moyens ou les ما عندوش les moyens donc en tout cas les moyens في une carrière artistique تاع موسيقى. Juste pour résumer ce que je disais tout à l'heure, c'est que لازم واحد يعرف premièrement تعرف l'objectif ديالك. Est-ce que tu veux faire de la musique pour faire de la musique تلا المدامات في البحر ولا tu veux faire une carrière.
si tu veux faire une carrière, il faut la prendre au sérieux. C'est très rare, ça c'est une réalité. Je vais me redire comme par expérience, c'est très rare de pouvoir faire de la musique et travailler en même temps, c'est-à-dire avoir un job en même temps. Parce qu'à un moment, on est obligé de quitter le khidma hadia pour faire la musique à plein temps si ça marche. Parce qu'une fois la musique elle marche, elle sera plus intéressante que tout le reste du monde. Hein. La musique, elle est plus intéressante qu'une relation avec une fille ou le contraire avec un mec. Ou peut-être, on s'en fout, une relation en général. Elle est plus intéressante qu'une famille. C'est-à-dire, même si tu as une famille, tu peux, pour ta musique, quitter c'est-à-dire changer ou partir dans un autre pays pour faire cette musique. Ou le moment où tu sais que la musique elle est devenue importante, tu peux pas alterner entre la musique et le khidma. Donc, les khidma الموسيقى ديالك تولي هي الخدمة ديالك, ce qui est normal. Normalement, c'est un statut d'un artiste. Est-ce que vous êtes d'accord? حطوا لنا les commentaires parce كنحس روحي وحدي وحبيبنا ما كاشو. Donc voilà, premièrement, c'est savoir l'objectif d'elle, qu'est-ce que tu veux faire de la musique pour la musique. Deuxièmement, le prendre au sérieux, c'est-à-dire considérer que la musique est ton activité principale. Et troisièmement, il faut travailler, arrêter de parler. On est d'accord, à la belle comme la Conga, Facebook, si vous êtes, c'est-à-dire si vous êtes sur Facebook, vous êtes en train de voir la négativité اللي كاينه في فيسبوك autour des artistes. Aujourd'hui, اليوم سبحان الله شغل ولينا ايماجينيو الكوتي هذايا كاين الارتيست والكوتي هذايا كاين لو ريست. الارتيست ولا on le considère comme واحد ماسوني, الماسونيه وما على باليش انا الايدي خارجيه وشي با كذا كوا, ولو ريست يقول لك حبس الغنى وحبس لنا الفن هذا اللي كتقولوا ونحوش صبغتو في الحيط وكذا. هذا ما الفن ما عندنا ما نديرو به. سي تري غراف اذا اليوم لحقنا لها. لا نيجاتيفيتي هذه اللي كاينه برا الناس. هذاك السيد حاشاكم هذاك اللي طلع الى خسر اون اوفر اللي اندارت وترسمت في ان ديتاي بريسي. ونقول لكم انا شفت دي فريسك في دي طاغ وكذا. هذيك اللي تي اكسيبسيونيل. هذاك وحده كنت نجوز من تما انا المورال يطلع لي. يجي واحد ويسبرو ما باش بور كي شغل انت وشكون الرسول بعثوك عطاو لك اورد ميسيون قالوا لك روح نحيه ان اورغانيزم جوست با اون سيكت قالوا لك روح نحيه. سي عيب. فوالا باش ما نكثرش بزاف ديروا في بالكم بلي عباد كيما هادو كاين بزاف في فيسبوك وشفناهم في لي كومونتير شفناهم كيفاش. دونك لا نيجاتيفيتي اللي كاينه هاديه elle va te pousser vers l'arrière. C'est-à-dire تحبسك هكذايا وتزيد تطبعك للور. Donc il faut se libérer de كاع le côté négatif هذايا. كاع les gens هادوما qui vont te dire ce que tu es en train de faire voilà دير واش يقولوا لك الناس ما ديرش. هاي حبيت افونسي كاع واش يقولوا لك سورت ميم moi اللي كيقولوا لك هاد العبسه ما ديرهاش. Il faut la faire. Je parle bien sûr dans le côté artistique, dans le côté يقول لك non ما وليدي ما ديرش الفوتبول parce que الفوتبول ماشي مليح وكذا. روح دير فوتبول شريكي. Voilà. Il faut faire ce qu'on te déconseille de faire. Voilà. Il faut y croire. Bon, je dis tout ça, bien sûr, il faut être intelligent aussi. Bon, faisons pas n'importe quoi. Quand on parle de quelque chose d'intéressant, quand on parle de un projet, c'est là où je parle qu'il faut foncer ou faire les choses. Moi, j'essaie de partager mes simples expériences, je les ai eues في هذه la petite carrière artistique 2004 الى يومنا هذا. parce que كيما قال جمال مقبله سي ديفيسيل. الدنيا صعيبه وبلادي صعيبه على الدنيا هذه كاع الجزائر على بالنا بلي صعيبه على كلش. سي que ça soit côté moyen ou la côté même le côté social, même le côté الخزره تاع الناس, la vision تاع الناس كيفاش يشوفوك نهار دير موسيقى ولا دير فن en général. C'est difficile. C'est-à-dire c'est déjà un combat, c'est un premier combat avant déjà d'entamer le fond تاع الموضوع. حاب يهرب ماسونيه بدون تشبيه. تتحارب الماسونيه هكذايا وشغل
يرحم بابك ديجا Mhm.